صبح جو نڪتو آهيان، الله مالڪ آ، ڪٿو خيرات نه ملي آ. اڄ وڏيري جي گهر وڃان ٿو، جيڪو سامهون بنگلو آ نه، انهي جي گهر وڃان ٿو، انهي کان خيرات وٺندم. او الله جا پيارا ٻچڙن وارا ڏي نالي الله جي فقير کي. او مائي، او وڏيري، او الله جا پيارا ٻچن وارا ڏي نالي الله جي فقير کي ڏار پيا. او مائي، او وڏيري. ڇا ٿيو ٿي فقير، چاڪي ڇتو ٿيو؟ ڇتو ڪونه، الله جي نالي تي ڏار پيا ڏي. سڀاڻي اينجان، سڀاڻي سوير ڏينديمانء. ڳالهه ٻڌ. ها ٻڌاء. ڪلهه به آيم. ها پوء ڇا ڪيان هاڻي؟ چيائين سڀاڻي اچ. پوء صحيح آهي نه، سڀاڻي اينجان، ڏئي ويندو ته ڏينديمانء نه، مان ڪاٿو وڃان. ٽيون ڏينهن آيم. ها. پوء به چيائين سڀاڻي اچ. اڄ صبح صبح جو پهريون چڪر تنهنجي در تي آيو آهيان، ڪاڏي هيڏي هوڏي ويو نه هيو آهيان. اڄ مون کي خيرات توکي ڏيڻي آهي. زور آ، زبردستي آ، هڪ ته ڊرامو ڏسان پئي، بيزار ڪيو ته چنڊا، مسي مسي ته موهي پيڪيج ڪرائي ڏنو آ منهنجي مڙس. ڊرامو ڏسين نه ڏسين. اري او فقيرا، در کي ڌڪ نه هڻ، ٻڌڻا آهن. فقير ته آهيان، اڄ مون کي ڏهه رپيا ڏي، نه ويندم مان هتو. ها. چچڙ فقير پري. ڌڪو ڇو ٿي ڏين؟ ڇا ڪيان؟ 10 رپيا ڏي پوء ويندم. اڇا 10 رپيا ڏي پوء ويندين، ائين نه ويندين؟ نه ويندو مان اڄ. ڏس چوانء ٿي وڃ هليو، تنگ نه ڪر، هل نه آهن وڃ، بيزار نه ڪر ڊرامو ڏسڻ ڏي، وڃ. چنڊري مائي سان ڦاسي ويم. ڳالهه ٻڌ، مان به نه ويندو مانء اڄ هتئون. نه مان بوڇڻي کڻي آيو آهيان هتي. اتي وڇائي اتي سمهي پوندومانس. نه ويندومانس. روز روز اڄ اچ، سڀاڻي اچ، ٻئي ڏينهن اچ. ڊيلي اچ، اڄ سڄو ڏينهن هتي سمهي پوانس. جيسين تائين انهي گهر کان خيرات نه وٺندم نه، ڪڏهن به نه اٿندم. ڏس ڀلا خدا جي مار پيس، ڪنجوس نڀاڳي. وڏيري، الله جي نالي تي 10 رپيا ڏي ڏس. ڇا اي مئا، ڇا تي ذليل ڪيو ٿي وڃي چون ٿو. مائي، لٽو وڇائي پيو آهين. ها لٽو وڇائي پيو آهين. ڳالهه ٻڌ، سڄو سال جو حساب ورتو مانء، سڄي سال جو، ٺيڪ آ، سڄو سال مون کي چيو ٿي ته معاف ڪر، معاف ڪر، معاف ڪر، هاڻي ڪڏهن به معاف نه ڪندومانء، مان کي پئسا ڏي بس، سڄي سال جو حساب ڏي. راجي ڪو هڪ نو ٿيو آ، وڃ فقير آ چچڙا. خيرات ڏيندين يا نه؟ مان هتي سمهي پوندومانء. هل وڃ، ٽر نه ته پوليس ٿي گهرائين. ڀلي پوليس گهرائي، نه ويندم، خيرات وٺي پوء ويندم مان هتي. مان به ڏسان ٿي ته تون ڪيئن ٿو مان کان خيرات وٺين. ڇڏ بابا، مان پنهنجو ڊرامو ڏسان، چريو ڪيو ٿي، ڊرامو ڏسڻ ڏي. مان به نه ڇڏيندومانء. ڀڄي وئي، نه ڇڏيندومانء. وڏيري، ڏاڏ باڏي، صبح لاڳو پهريون گراهڪ تون هئين، نه ڇڏيندومانء. در ڀائيندومانء. ڏاڏ باڏي، ڏسي نه ڪر. اڙي هي ڪير ويٺو آ مائي در تي؟ فقير ڇا ٿو ڪري؟ ڏسان سائين ڪو لهڻو اٿس ڇا فقير جو؟ اڙي اٿي اٿي اٿي. ڇا آهي؟ هي تون تڏو وڇايو پيو آ. خير ته آهي؟ بيهه هڪ منٽ مان پنهنجي مائي ڏسان. هيڏي ٻڌ. اڙي مان کلا. تيري بيهه نه. خيرات وٺندم. تڏو وڇايو ٿي مائي ته نه وئي مانجي. اڙي خدا ويٺي آ. ڇا ٿو ڪرين تي؟ خيرات وٺڻ آيو آهيان. خيرات سچ نه؟ ها. هي تون هي تڏو وڇي سمهي پيو آهين تي. ها نه پوري سڄي سال جو مانکي چئي معاف ڪر، سڀاڻي ڏينديمانء، سڀاڻي ڏينديمانء، سڄو سال گذري ويو آهي. ته معاف سال جو حساب وٺندومانس. معاف ڪر نه نڀاڳا، حساب ڇا جو ڪو ڏنو ٿي. خيرات ته ڏيندؤ نه، توهان نه ڏيندؤ، ايڏا بنگلا اٿو، هي ايڏيون گاڏيون اٿو، ها ايڏا نوڪر اٿو، 10 رپيا ڏيڻ کان توهان کي تپ چڙهي ٿو، شڪي نٿا ٿيو فقير کي 10 رپيا محنت ڪري وتا آهن نه، پني توهان کان ٿوري وتا آهن. مان به محنت ڪيان ٿو نه، 10 10 رپيا در در تي وٺان ٿو، 10 هتون، 10 هتون، پهريون چڪر آيو آهيان تنهنجي در تي. هاڻي ڳالهه ٻڌ ڀائي تون. ها ٻڌاء. ڊيلي گهڻا ڪمائيندو آهين؟ ڊيلي 4-5 هزار ڪمائيندو آهيان. ڊيلي؟ ڊيلي. پير ڪاٿي هلون؟ تون پني؟ وٺي هل نه. الله. ها. نه نه، مانجي روزي ۾ لت لڳندي. هي پيري پو آهي. مائي ڏسي مانجي ٻڌ. نه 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 مان نه. ابو هاڻ مان کي وٺي هل. مان کي ذليل ٿيو آهي، خرچا ڀري ڀري گهر ۾ جيڪو آهي پورا ئي نه آهي. الله. 500 1000 ڇا ٿيندو آهي؟ مان 5000 ڊيلي ڪمائيندو آهيان، 5000 لاک خيرات ۾. مانجو ابو ڏاڏو پيو مانجو سڄو تون هال آ. هيڏي ٻڌ. ها. مائي کي وٺي هلون. الله. پوء کوڙ ڪمائينداسين. ڇا؟ نور جو قسم. هل مان وٺي اچان. وٺي اچ.